بلوچستان کے شہر پسنی میں لاپتہ افراد کے لواحقین نے پسنی پریس کلب میں پریس کانفرنس کرتے ہوئے کہا کہ ہمارے بچوں کو نامعلوم افراد کی جانب سے لاپتہ کیا گیا ہے، جس کی وجہ سے ہم سب کی پوری فیملی اذیت میں مبتلا ہے۔ انہوں نے حکومت وفد سے مطالبہ کیا ہے کہ ہمارے بے گناہ بچوں کو بازیاب کیا جائے، اگر انہوں نے کوئی جرم کیا ہے تو انہیں عدالتوں میں پیش کیا جائے۔ انہوں نے پریس کانفرنس کرتے ہوئے کہا کہ اگر ہمارے بچوں کو جلد از جلد بازیاب نہیں کیا گیا تو پسنی زیرو پوائنٹ کو غیر معینہ مدت کے لیے بند کر دیں گے۔ اس موقع پر بلوچستان پروگریسو سوسائٹی، انجمن تاجران، سول سوسائٹی پسنی کے نمائندے بھی موجود تھے۔ لواحقین نے پریس کانفرنس سے خطاب کرتے ہوئے کہا کہ جب مئے گار و بیگواہ بوتا، پدا مارا معلومات بوتا کہ اسپیتی کرولا والے ہی چیز کتا۔ مارا معلومات نہیں کہ کرولا والا کائیں، چونی مردمی۔ ما اپیل کتا، ناظم کرا، ڈی سی کرا، ادا تھانے نام لکھتا بچ کے، ما سجی مردم گتگاں، کار گتگاں، مارا ہچ معلومات ہچ نبی، کس مئے چکا دئیگا نہیں۔ ما بس لوٹیں کہ مئے چکا مارا بدیے، ما غریب حالتی مردمیں، بزگیں، ایشی پہ تنچو بزگیں، مات وار ڈیپانی سرا ایں، بے ہوشیں، گوار بے ہوشیں، بے گناہ بے پتا سے مئے چک برتا۔ اگہ مئے چکا گناہی کتا، عدالت بیاری، مارا ثبوت بدیے کہ مئے چکا گناہی کتا۔ مئے چمن دیو مئے چکا ہچ گناہ نہ کتا۔ درخواست دیگا سرکار را کہ منی دو چکا ہستیں، یکے روچ 11 بجے چست کنگ بوتا، یکے انور وینا چہ چست کنگ بوتا۔ منی چک بے قصور آں، منی چک چوشیں چک بھی نہ آں، کار والا چک آں، یکے رنگ ءِ کارا کاں، دومی انور ءِ کلینڈر بوتا۔ اے دوئیں لوگ ءِ توکا چہ چست کنگ بوتگاں۔ یکے آ بھی گوشی کرولا والا ءَ برتا، اے بھی لوگ ءِ توکا کرولا والا ءَ برتا۔ ما سرکار ءِ کرا انصاف لوٹگاں کہ منی چکا ہستے پدا بیاری ہستے منی حوالہ بکن۔ السلام علیکم، من اومان ءِ مات آں۔ منی چک 28 اپریل ءَ چست کنگ بوتا، شتا دکان ءَ وتی سائیکل ءِ تیل مان کنگ ءَ۔ پدا من انچو معلوم بوتا کہ تئی چک اسپیتی کرولا والے ءَ برتا۔ ہمے وڑ اش کتا۔ منی سرکار ءَ گوں دست بندی ایں، منی چکا بیاری من ءَ برسینی، ما ہرچ وڑیں گناہ قصورے کتا۔ مئے گناہ ءَ مارا بگوشی، مئے چی گناہ، چی قصور؟ اے یک معصومی 15 سال چکے، اینوکی 10 کلاس وانگا ایں۔ چکی نامی سمیر ایں، پت نامی امیر، حوالدار ایں۔ ایشی ءِ گونڈو ہستی سر ءِ ٹاپ کنگا شتا، دستگیر بوتا، شو برتا گونڈوارا۔ مئے گونڈو ہستی بے گناہ ایں، ایشی ءَ بیاراں۔ و دومی ہمیشی کہ ہستی مئے گونڈو چی قصوری بھی نہ کتا، کتگی بیارتے عدالت پیشی بکناں۔ چیزے توکا معلوم نہیں۔ ہرچ مردم ءَ برتا، ہما شخص ءَ برتا، ہما دست ءَ برتا۔ ما گزارش ہمائی ءَ مئے برات ءَ بیاری سر بکن۔ ما غریبیں مردمیں، ما کل مردمے گا، ما کسی ءَ کارے کار نہ داشتا، کسی ءَ مئے نامے نہ گتا، کسی ءَ نام ما نہ گتا۔ مئے برات ہما شخص ءَ برتا، ہما شخص مئے برات ءَ بیاری سر بکن۔ لاپتائیں اللہ بزاں کجام محکمہ ءِ مردم بوتا، کجام ادارہ ءِ مردم بوتا، اے چست کنگ بوتا۔ مرچی 25 روچے ما آسرے توکا ایں، مرچی کے باندا کے، مرچی کے باندا کے۔ اللہ کہ اے غریبیں مردماں، اے مزدوراں، اے معذوراں مردماں، اے وڑیں مردم بھی نیاں، اے چے وجہ چہ چست کنگ بوتا؟ اگر مئے براتا جرمے کتا، آصف ابراہیم جرمے کتا، بیا ثابت بکن، عدالت پیش بکن۔ اگر جرم نہ کتا تو مئے مردماں بیا مارا سر بکن۔